بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و آسودگ بات ئے، زند ءِ تہ ءَ ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں کہ انچوش کہ مروچی ساچان انت۔ شرمنداں اے دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا منی دیم پہ دیم نندوک و مرچی کہ منی پینل آپریٹر و دیم پہ شیشگ ءَ ہما دیم نندوک انت جاوید صالح بلوچ و گوں انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنی شنکاری ءَ کہ مئے توار ءَ سر کنائینگ ءَ انت، اودا مئے گوں پینل آپریٹنگ کنگ ءَ انت مراد علی مہر، آصف مراد و محمد الیاس، وسیم اکرم، سراج الحق گوں وتی سرجمیں ٹیم ءِ ہواری ءَ، بلکنا میر امل ہم گون انت، ساکم لال ہم گون انت کہ مئے توار ءَ دور و در شنگ و تالان کنگ ءَ۔ اودا نگران انجینئر انت ابرار حسین درازئی و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ در گوشداروکاں، مکائیں بنداتا وتی گوہریں دانکانی نیمگا۔ پدا مروچی مئے دیوان توکا یک پربندے ہم آوار انت۔ پربند، ما بگوشاں کہ کئی توار انت، پربند باز وشیں پربندے، بلے جاوید من بچاری گڑا ما منی اشارہ سرپد بی۔ پربند ما گوشیں کہ مروچی پربند گون انت کیارا کہ مئے لسنرے و باز وش گوشیتیں، آئی ءِ توار ءَ بارے شما وت پجہ کارے یا کہ نیارے۔ و مرچی ما جستے ہم دیوان ءِ توکا ایر کنیں کہ اے توار، کلگ ءِ نندوک انت سہراب، و بالکل شما زانے، بلے توار باز وش انت و سہراب ءِ نام ءِ سرا ما یک فولڈرے اڈ کتا، ہمودا چہ ما سوتا ڈبل کلک ءَ چہ کشیں، گڑا پدا پہ شمئے گوشانی ندر کنیں انشاءاللہ، جہد کنیں۔ بلے مرچی ما شمارا جستے کنیں کہ ہمے گندے چو تحت ءِ وڑیں لوگانی توکا ایر بی، آئی ءِ سرا نپاد پرچنگ و ایر کنگ بنتیں و ہمے تحت ءَ را بلوچی ءَ نامے ہستیں، ایشی ءَ را چے گوشاں؟ تحت گونگیں چیزے، بلے ایشی ءَ را ما چے گوشاں کہ نپاد ءِ سرا ایر باں۔ و اے زگریں بلوچی ءَ چے گوشگ بی؟ ایشی ءَ را پٹے پولے بیارے منا بدیے منی دستا۔ او باریں شما راست گوشے یا کہ نہ گوشے، زانے یا کہ نہ زانے۔ اگاں کسے ٹیلیفون کنت آ کہ گوشی من زانن نے، گڑا آ مارا جستا مگوشیت گوں۔ بگوشی من زانن نے، بلے شمارا ٹیکسٹے کناں، بزاں میسجے کناں۔ گڑا میسج مارا بکن، ما انشاءاللہ ایرا ہوار گیجیں۔ جی او، ہراب نہ بی، ڈبل کلک ءَ پچ بی۔ ہمودا چی یو ایس بی ءِ تہا چی کہ ڈبل کلک کنے گڑا پچ بیتیں، پدا نوں اودا چی پدا کاپی کنے ایر کن، گڑا پدا دوبارہ تئی سسٹم ءِ سرا کئیتیں، نیاگئے۔ جی۔ ما کاہیں وتی بنداتا گوہریں دانکانی نیمگا۔ من وتی گوستگیں دور ءَ چہ دستا روگ ءِ گم نہ انت۔ منا گم اے ہبر ئیگ انت کہ من وتی گوستگیں دور ءَ گوں ردیں مردماں ببا داتگ۔ و دنیا ءِ تہا دگراں ہراب گوشگ سک، دنیا ءِ توکا دگراناں ہراب گوشگ سک آسان انت و ہمے واستا کہ آیانی ہرابی بے جہد کنگ ءَ گندگ بنت۔ بلے وتی ہرابیانی مارگ ءَ یک گچینی نگاہے لوٹیت و اے نگاہ ہرچی ءِ تہا کہ ودی بہ بیت، ہما ہدا ءِ بندہ انت و ہرچی ءِ تہا اے نگاہ کہ ودی نہ بیت، گڑا آ وتی جند ءِ بندہ انت۔ وشدلی پہ ہر کسا ہاس انت و نئیکہ آسر انت۔ اے ہچ چیز ترا وشدل کت نہ کنت انت، دانکہ تو وت وشحال ببو، وشحال بوہگ مہ لوٹ ئے۔ وہدے گوزگ ءَ گوں مردم ءِ عادت و بدل بنت انت، بلے ابرم بزاں نیچر داں مرگ ءَ مردم ءِ ہمراہ انت۔ مئے مرچیگیں بنگپ ہمیش انت کہ وہدے گوزگ ءَ گوں مردم ءِ عادت و بدل بنت انت، بلے ابرم بزاں نیچر داں مرگ ءَ مردم ءِ ہمراہ انت۔ اے مئے بنگپ انت، ایشی سرا ہم شما بجیڑ ئے۔ و دومی ایش انت کہ سرپدیں انسان چہ سرجمیں انساناں چیزے نہ چیزے در بارت انت۔ توری دومی انسان استادے بہ بیت یا کہ کہ لوگ ءِ در دپ ءِ پانگ پاہے بہ بیت۔ منی ردیانی بابت ءَ، منی ردیانی بابت ءَ منا بگوش ایت، دگراں مگوش ایت، پرچا کہ اے منی ردی انت و ایشاں من شر کت کناں، منی ردیاں دگہ مردم شر کت نہ کن۔ بلے ما گندیں چاگرد ءِ تہا کہ مردم دومیانی ردیاں دومیانی کرا بیان کنت، گڑا اے چیز نہ انت۔ جی ہو۔ چوناہا اگاں ما بچاریں کہ ابرم یا کہ نیچر ہچبر بدل نہ بیتیں۔ اگاں کسے ءَ ہیل و عادت کہ گندے کت، گڑا اے ہمائی نیچر جوڑ بیتیں۔ و بازیں مردم ہمے ہبراں ہیل داراں کہ ما مزن انت، حالانکہ آ ہچ مزن نیاں، بلے آ وتارا وت سرا مزن سرپد باں۔ اگاں کسے کجام ذاتے کہ مزن انت، گڑا آ رب ءِ جند ءِ ذات انت۔ اور من تو پرچہ وتارا چو مزن کتا کہ من پلانا ٹک و بولکیں مردماں، من پلانا جلوہ ناکی و خوبصورتیں و براہداریں مردماں، یا کہ من کجام سیریں مردماں، یا منا ہستیں۔ و پمیشکا بلوچ ءَ گوشتا، ہستی ءَ ملوک ءَ، نیستی ءَ ملوک ءَ گریں، ہستی ءَ گلامیں شریں، نیستی ءَ ملوک ءَ گریں۔ جی ہو، ملوک بانکے، بلے آئی ءَ را کس نہ بیتیں، گڑا یقیناً آئی ءَ را گر ءَ گپتا، آئی ءِ کرا کس نہ روتیں۔ بلے ہر وہد ءَ جہد بکنے کہ وتارا مزن سرپد مبے۔ او نیچر، بالفرض ءَ بازیں انچیں نیچر بنتیں، بازیں انچیں ہیل و عادت بنتیں، بلوچ ءَ گوشتا برو ہیل و مرو عادت، بزاں ہیل روتیں، عادت نہ روتیں۔ نو بازیں مردم چیزاں عادت کاں، بالفرض ءَ یک عادتے آئی ءَ جوڑ کتا، یک پنکھے ءِ توار ءَ چی آ گوشی کہ من بوسپاں، من واب بکپاں۔ جب تک پنکھا چالو نہ کنے، آ ظالم آگہیں۔ اے زمستانی ٹنٹیں شپاں یقین بزاں سن 2007 ءَ ما ایم اے بلوچی ایگزام ءَ کہ دیم پہ مزن شہر یا شاہ دربرجاہ کوئٹہ ءَ کہ شتیں، گڑا اود ءَ منی ناکوزتک کہ گوما گون ایں، آئی ءَ عادت کتا من پنکھا تک چالو نہ بی، من واب نہ کپاں۔ -12 اڑے ظالم گوشی نا پنکھا چالو کن، شش کمبلے پر۔ آ دگہ ہبرے، بلے پنکھا چالو کن، سرے چو مک کتا۔ بابا مارا سردی ءَ کشت، تو چو مکن، نا، گوشی منا واب نیتیں۔ عادتے کتا، آئی اڈاپٹ کتا، اڈاپشن زرتا وتی سرا۔ نو اے ڈولیں ہم عادت خراب ایں۔ نو اے آئی نیچر جوڑ بوتا۔ دانکہ پنکھا نہ بی آ واب ہم نہ کپی۔ اگاں بجلی برو آ واب نہ کپی۔ تانکہ پنکھا ءِ آواز ءَ ہوش مکنتیں۔ نو اے ڈولیں عادت یقیناً اے چہ مردم ءَ را مرگ ہم ہمراہ بوت کت کناں۔ و بازیں مردمانی عادت شریں عادت ہم ہستاں۔ اگاں تو سرکاری تک ءَ یا کہ کجام بھی تک ءَ کار کنگ ءَ ئے، گڑا وہد ءِ پابندی ءِ سرا، وہد ءِ پابندی ءَ وتی برقرار بدار۔ وہد ءِ سرا اگر 8 بجہ تئی ڈیوٹی ایں یا 8 بجہ تئی کار بنگیج بیتیں، تو کوشش بکن 5 و 10 منٹ پیسر ءَ برو تئی کار ءِ سرا۔ اے چیزا کہ تو عادت کنے، گڑا یقیناً سوبمندی و کامیابی تئی قدماں چکیتیں۔ او اے شریں عادت ہم اڈاپٹ بنت، مردم ءِ توکا کاہنتیں۔ بلے ما نہ گندیں، ما ہرابیں عادتاں گیشتر گندیں، شریں عادتاں ما نہ گندیں۔ ما وتی گلیں گوشداروکاں گوشیں دیوان ءِ توکا مرچیگیں نمبر انت مئے 03172446760 ءِ سرا۔ اگاں اے نمبر ءَ بندات ءَ ہمے نمبر ءَ ٹرائی بکنے۔ اگاں اے نمبر کہ نہ لگتاں، گڑا شما مئے دومی نمبر ءَ اتک کت کنے، 0321 255 18 78۔ بزاں 0321 2551878۔ چدو سستر منی ہیالا من گوشتے نہ کنیں۔ نوں گوشداریں، برو ہیل و مرو عادت۔ منی سبزا منا یلہ کت من گاراں، منی چمانی ارس نداراں، گوشیت کئے، مئے دوست دوزواہیں گوشداروک سہراب بلوچ گوشیت۔ آئی ءِ توارا گوشداریں، جاوید جان، گڑا گوشداریں سہراب بلوچ ءَ کہ مرچی آئی ءِ توار بند کہ پہ ما راہی کتا، گڑا دلگوش من یلہ دا من گاراں، منی دوستا من یلہ کو من گاراں، منی چمانی ارس نداراں، الے چمانی ارس نداراں۔ منی سبزا من یلہ کو من گاراں، منی دوستا من یلہ دا من گاراں، منی چمانی ارس نداراں، الے چمانی ارس نداراں۔ شیدایاں چو شے مریدا، منی دل ءِ بان مرنگیانی دیدا۔ شیدایاں چو شے مریدا، منی دل ءِ بان مرنگیانی دیدا۔ من بے ترک و داں بے تواراں، من بے ترک و داں بے تواراں، منی چمانی ہرس نداراں، الے چمانی ہرس نداراں۔ منی سبزا من یلا کو من گاراں، منی چمانی ہرس نداراں، الے چمانی ہرس نداراں۔ منی چمانی ارس نداراں، منی سبزا منا یلہ کت من گاراں۔ او گاری پہ کسا میاہا، پرچہ کہ واری اگاں میتیں بلے گاری میتیں۔ مئے بلکاں مدام گوشتا، برو سندھ و میا زند، برو سندھا میا زندا۔ نوں اے یک بتلے ہم جوڑ بوت کت کن، بلے مرے دور و باریگاں فاصلاتی نظام انچو نزیک بوتگاں کہ یک مردمے ہپت دریا ءِ پشت ءَ ما دیم بروتیں، بزاں امریکہ ءَ بروتیں، بلے آ ہم شت و اتک کت کنتیں۔ بلکن ما بوشاں ماہ ءِ سرا مردم رونت و پدا کاہنتیں۔ بلے پیش ءِ زمانگ ءَ راہ و دگ و چے نہ بوتگاں و پمیشکا مئے بلکاں اے ڈول گوشتگ کہ برو سندھ و میا، برو سندھا میا زندا۔ نوں ہمے ہاتریگی ایشاں اے گالوار، اے بتل گوشتا، بلکنا اے بتل نوں گوشتنی دروشما دیما اتکا یا بتلی گونگا دیما اتکا۔ خیر، ما مرچی گپ جنگا ایں نیچر ءِ بارہ ءَ کہ یک مردمے ءَ چیزی عادت کو، اگاں دزی ءِ تو عادت بکاں، گڑا تو دائما دزی کنے۔ او چہ جاہے کہ تئی توکا اصلاحات ترا آرگی ایں، بلے برو ہیل و مرو عادت۔ گوشن کہ عادت نہ روتیں، ہیل کتگیں چیز روتیں، نوں ہیل کجامیں، عادت کجامیں، اے چیزاں ہم مارا بگوشے گوں۔ دومی کہ ہمے کہ نپاد ءِ سرا ایر کناں لوگ ءِ توکا، ایشیا پرچناں، ایشیا ما بلوچی ءَ چے گوشیں؟ اے دوئیناں مارا بیارے و بدیے دستا یک ٹیلیفونے گوما جوڑتا اور ما وتی گلیں گوشداروکانا اے گپا ہم باور کنائینگ لوٹیں کہ نمبر تہنا ایوکا یکیں پچاں، پرچہ کہ آ کمپنی کہ بازیں مردم پیکیجزاں، آ بلکنا نبی، اے نوں ہر کسی لکیں، پرچہ کہ یک نمبرے ما وتی پچ کت، آ دگہ درہائیں ما بند کتگاں۔ مئے نمبر تہنو ایوکا یکینیں، دلگوشہ بکنے گوں نمبرا۔ مئے نمبر انت، نمبرا من نگوشیں، انور جان تو اے گوشے نا؟ جی ہاں۔ بگوشے گڑا تو۔ جی سر، ما انور بلوچ ہیرونک ءَ گپا اوں۔ انور جان، نمبر ہمے کہ زانے نا، ہمے کہ نمبر ما اناؤنس کتگا۔ نمبر چنا سر، من گپا شروع یاد ہے، بلے درمیان گار نا تو۔ ارے، 255 18 78، اے ترا یاد نہیں، 321۔ بلکہ انگو کم ردی بھی پر گوشداروکی حراب بلکی تے پایا دگہ نہیں نا، تو بلے شری سر گوشے۔ جی، جی، ٹھیک ہے۔ 0321 2551878 سرا۔ انور جان، ما جست ایر کتا، ہمے کہ نپاد ایر باں، ہمے یک تہتگے سرا، ایشی را چے گوشاں بلوچی ءَ؟ ایشی تو زانے بگو، من زانی نی، منا ٹیکسٹے بکن، اگر نہ زانے بگو، نہ زانی نی۔ جی، زانگا زانی، من ٹیکسٹ کتا، بلے من چہ اکر ٹیم من ترکیں۔ اچھا، چون؟ اللہ نگہداری، ما ترکاتے، جگر، ما خیر، ایشی تو زانے، بایدے میں زانن نے۔ ما بلوچیاں پٹ و پول کنیں، تاکہ ما بلوچیاں سرپد بہ بیں، ما وتی چیزاں بزانیں، اسباباں بزانیں۔ بلے مرے دور و باریگاں الماری در اتکگاں، آئی جاگہ الماری انتو کہ نپاد ایراں۔ او پوشانی توکا۔ پوشانی ہم تاں ہاں۔ خیر، گندگ نہ بنتے۔ خیر، ما مرچی ابرم ءِ بارہ ءَ یا نیچر ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں، ہیل ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں، عادتانی بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ نوں تو بگوش کہ تو کجام بدیں ہیل ایں کہ تو زرتا، تو آئی ءَ را کشگ لوٹے انگت تک در نیتے۔ جی سر، ایشی کہ دنیا توکا اگاں ما بچاراں، انسانی نیچر توکا مان انت کہ ہر وہدا ہما کوشش کن کہ ہمے عادت پہ عوام واسطہ، پہ قوم واسطہ، پہ چاگرد واسطہ، پہ انسانی واسطہ خراب ایں۔ ما ہمے عادت ءَ زوراں وتی توکا داراں و کشگ ءِ جہد نہ کناں، پرچہ کہ عادت یک انچیں چیزے کہ تو یبرے تئی جسم ءِ توکا اتک، دوبارہ آ کشگ آئی ممکن تو بکن نہیں۔ و ہیل ایشی کہ تو یک چیزے اگاں یک رندے دو رندے کو ہیل کت، آ یل دیگ بی، بلے عادت کہ تئی جسم ءِ توکا ہون ءِ رگ رگان توکا روتے مان بی، آ یل دیگ نہ بی۔ و ما جہد بکناں کہ مطلب ما زاناں کہ بھئی اے چیز ما عادت کتا، و اے عادت ما زورگا ایں، اے مئے واسطہ و اے چاگرد ءِ واسطہ نقصیں، باید آئی ما بندات ءَ اے عادت ءَ وتی توکا آیگ میلا و ایشی ءَ بداراں۔ پرچہ کہ یبرے کہ عادت ہون ءِ توکا شامل بو، گڑا اے ہرچ وڑیں تئی واسطہ نقص و تاوانے باعث جوڑ بی، بلے تو یل دات آئی ءَ ہچ وڑا نہ کنے۔ جی ہاں، یا مئے کرا یک مردے ہستیں، آئی ءَ را پشی ءِ کشگ ءِ عادت زرتا نہ ہیل کنگ ءِ۔ اے پشیاں گندی جنتے کشیتے۔ اے گوشی بس ما گوشی ما مکئیں، بلے ما اے عادت کتا نوں ما ہیل نہ، عادت ہے منی۔ جی سر، یہ اسی مطلب ہمیں قسم عادت میں مطلب یہ قدرت واسطہ نقصان نہ، پشی یا قدرت اللہ پیدا کرتے ہیں یک جانوری مطلب آ کے پرچہ ما کشیں؟ مطلب قدرت نقصان دے گی جی۔ جی ہو، جی ہو، بالکل۔ نوں تو مارا، خیر، بلائی ما یک سوتی ہم پٹگائیں، فرید بلوچ ہے، ایشی ءَ منی ہیالا مئے ڈیوٹی آفیسر کہ اسے مرچی فرہاد حیات ہیں، آ زانت ہیں، ایل رو عادت نہ روچی بنداتی مصرع ہم نزن چی ہیں، او آئی گوما مدد کت کنت ہیں فیراز حیات۔ فیراز حیات تو کہ استے مدد کت کنے، رسول بخش فرید ہے، او آئی بنداتی بولاں گڑا جاویدار بگوش درگیجیت۔ سلامت باتے جگر۔ جی، مہربانی، سلامت بات۔ وش دل بات۔ باز جوانیں رنگے ءَ گپ جت، انچو کہ ما انور ایرونکی گوشگا ایں کہ مارا کہ یک چیزے کہ ما عادت کو مئے خونے توکا کہ مان بوت گڑا آ مئے عادت بیتیں ہیل کنگ، گونڈیں گونڈیں چیزانی ہیل کنگ ایں۔ بالفرض یک چیزے من سکے، آنجگی ءِ گوپگ من سکے، دگہ چی گوشنتے، رون و موشے من سکیت یا ورگے ہڈ کنگ من سکیت۔ پدا ما ایشی ءَ را، اے بزاں منی ہیل ات و ما ایشی ءَ را یلہ دات۔ او 03212551878 ءِ سرا شما ٹیلیفون ہوار گیجگ بکن، بلے پیداکیں ہیل روت عادت نہ رو، رسول بخش فرید نیاگ ءَ دست ءَ نہ کپگ ءَ۔ ہر کسی توار ءَ بلے ہیل و عادت ءَ منی ہیالاں سرا ایں، بلے تنا وہدا تک ٹیلیفونی ہوار گیجیں گڑا دیوان ءَ دیما جنزیناں کنیں۔ جی سلامت باتے، وش اتکے دیوان ءَ۔ السلام علیکم۔ جی، 965 تے ٹیلیفون لگتا، بلے تی توار گار انت۔ شمے نیمگا کاردامیانی مسئلہ بوت کت کاں، برے برے کمپنیانی کاردامی ہم نہ لگنت۔ اور بہرحال مئے بازیں گلیں گوشداروک انت کہ مئے گوما ہمراہداری کنگ لوٹاں، جہد کنے کہ شما مئے گوما ہمراہداری کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، سوت درت جاوید انا در نیتکا۔ جی، یک ٹیلیفونی ہوارے گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، بابل مرچی تئی نیمگا نیٹورکانی ایشو استیں، کاردامیانی ایشو استیں۔ گڑا یک سوتے گوشداریں جاوید، پدا کائیں گوں شما ہمراہداری کنیں۔ و دیوانا بلکنا بوجڑے گوں دیوانا یلہ مدیے، پرچہ کہ دیوان شما جندے دیوانے، ایشی توکا سرپدیں گپ بیتیں، سرپدیں مردم کاہنتیں و سرپدیں گپ جننتیں، دانکہ مئے گوں شمئے جوڑاگی یک جاہ پر جاہ بمانیتیں۔ بلے اتکا یک ٹیلیفونی آئی را ہوار گیجیں چارنی کہ۔ جی، السلام علیکم۔ سلام۔ جی واجہ، کئے چہ کجا؟ تو جوڑے، ڈڈے، وشے، برابرے؟ الحمدللہ، حیدر علی۔ جی، جی، بالکل۔ اے رندی عید نماز حیدر، ما کم ریڈیو توار کساں کہ اے رندی عید نماز ما شمئے لوگ ءِ پشت مسیت اتکو انت۔ شمئے لوگ ءِ پشت مسیت کہ ماشاءاللہ گڑا۔ جی ہاں۔ تو بچار نہ وت سر گڑا۔ ما وترا نہ دیستگا، من پمشکا من ترا پجا ہن نیاورت۔ او دومی ایش کہ ما ہاں اشتاپتیں۔ جی ہاں۔ سر، کہ وشے؟ الحمدللہ، الحمدللہ۔ مرچی ما گپ جنگا ایں، ہیل و عادت ہے، بازیں مردم ہستن کہ آہانی توکا بازیں چیزاں چو عادت کتگاں، کہ آ عادت در نیاہنتیں اور نیچر یا ابرم جوڑ بوتگاں۔ بازیں مردمانا، چی بگوشاں، صفائی سک شوق انت و اے آئی نیچر جوڑ بوتا۔ کہ ہر جاگہ روتیں دیم شودی، جان شودی، ساپیں گد گورا کاں، وتی بوٹاں چنڈی، اگاں ہر چوڑیں چیزے آئی کرا بہ بی، آئی عادتے زرتا۔ لہتیں شریں عادتاں، لہتیں ہرابیں عادتاں۔ نو تو بگوش کہ ترا کجام ہرابیں عادت گون ایں؟ من اثر ہمے کہ جو دہکانی میں کار تو کپات بنائینگ ءَ من عادت گون ایں، انگہ یلے نہ دے۔ اچھا، تو چنا بیتی نہ بیتی تو کپات بنائینے یا کپات بڈا کنے؟ جی ہاں، بالکل۔ جی، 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 جی۔ بالکل سر۔ ہاں جی، اے رندی و آمین منی ہیالا خراب بوتا۔ او مچ ہم خراب بوتگاں، بشی جمبرا۔ جی ہاں، گڑا نوں من آہے واسطہ کجا بتچیں؟ نہ سر، چونی زیادہ منی چاولی سپ نیا۔ جی، جی۔ مچا مچا چاول بنائے نا، ما ہمیشہ زیادہ اڑکیں انشاءاللہ۔ چی، چی ہڈ کنے دے؟ آرگ، آرگ۔ چاول کے کنے بنائے نا کوک۔ اچھا۔ بنائے نا ہمیشہ۔ آرگ، آرگ جوڑ کنے۔ آرگ چاول سر۔ تو چاول جوڑ کنے بنائے نے؟ جی ہاں، ما وت بنائے، دیگر ہم کہ مایا نکرے کام برنت ہمیشہ۔ ہاں، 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 ہاں۔ چون ایشاں جوڑ کنے؟ چی ہے گوما جوڑ کنے؟ ایشاں ما جوڑ کے سب تے، سب نما، نا سب تے والے بنتے۔ ہاں، ہاں، ہاں۔ نہ، نہ، ما سرپداں، ما سرپداں۔ چاول چھولے جوڑ کنے، چاول آلو جوڑ کنے، چاول مٹر جوڑ کنے، چاول سبزی، سبزی چاول چون بیتیں؟ گوشت چاول جوڑ کنے، گوکے گوشتیں، پسے گوشتیں، مرگے گوشتیں، چیے گوشتیں، تو چون چاول جوڑ کنے؟ ما سر بریانی جوڑ کنیں، سادات جوڑ کنیں، ہرچی تو گوشے ما جوڑ بی۔ اچھا، اچھا، اے تو کارا دیر سکتا، سورانی سرا بھی تو روے۔ جی۔ آواز گار بو۔ جی، جی، آواز گار بو، تئی گار بو، منی آواز گار نہ بو، بلے تئی آواز پدا پیداکیں۔ ہاں جی، ہاں، بالکل۔ اچھا، گڑا تو یک منجلے کہ سورانی سرا اڈ کنے، شمئے ریٹ چی ایں جوڑ کنگے؟ اے سر، انو کہ استیں من چہ اشکتا گوشی منجلے 1500۔ تو اشکتا، وت نہ گرے؟ جی نہ، ما وت نہ گپتا جی ہو۔ اچھا، تو گڑا اگاں سوری چاولاں ما ترا ٹیکہ بدیں، ما وہ دیمے مردمان 1500 گریں، بلے تو منی چنتا بنائینے؟ نہ کہ کاربار۔ ہاں؟ یعنی 500 منی کنسیشن ہے۔ گڑا 500 کلدار منا رسیتے، 1000 ترا رسیتے۔ باز جوان، لک منت وار۔ جستے پسہ تئی کہ راستے ہیں نا، نپاد سرا ایر کنا، اگہ زانا ہے بگو زانی نہیں۔ حیدر علی، تئی نیمگا چہ نیٹ ورکانی کاردامیانی ایشو، او ایشو کہ کانتے گڑا تنا وھد تک مرو ایک سوتی نیمگا پدا کائیں گو شما حال احوال۔ جی ہلو، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون سستے جدا بوت۔ یک دگہ ٹیلیفون آوار کیچیں۔ جی، السلام علیکم آصف مراد۔ وعلیکم السلام جی۔ جی، تو طبیعت چون ہے؟ موسم وش بی، من کراچی ءَ رو، وتی ٹیسٹاں میسٹاں کنوں، پر پیشداری سر۔ تئی بیماری ءِ بن ہمے ریڈیو ءِ گوشدارگ بوت۔ جی ہو، اے منی بلاہیں عادت اے۔ ہاں، گندے نا تو عادت کتا۔ انو تو حالانکہ بیمار ئے، ترا تپ کتگی، بلے انگت تو ریڈیو ءَ یلہ نہ دیئے۔ ریڈیو من چوشیں دل ءِ سرا ایر کن۔ من اوں چو تپ منا پر بہ بی، اگہ لاپ بچگا بہ بی، اگہ دل بچگا بہ بی، لاپ سرا ایر او کمبل سرا پر سرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، برات۔ اے تئی ہیلے، اے تئی عادت ہے اور اے عادت شریں عادت ہے اور تو ریڈیو ءَ گوما تو جڑتے ہے، بلکہ نہ تئی ناپگ ہم دکل ہیں، بلے خیر شریں عادت ہے۔ جہد بکن، جہد بکن کہ وتی علاج ءَ، وتی صحت ءِ خیالداری ءَ بکن، برال مئے واسطہ تئی صحت ءِ شر بوگ گیشتر اہمیت داری بہ نسبت ریڈیو ءِ گوشدارگ ءَ۔ تو چے گوشے؟ انشاءاللہ، انشاءاللہ۔ سر، ما ہمے انتظار ہوں کہ موسم وش بہ بی، جمبر خلاص بہ باں، ما ارادہ کتا، منی برات ءَ منا گوشتا کہ جمبر ممبر ختم بہ۔ جی۔ مطلب، بنی کراچی ءَ وتی ٹیسٹ میسٹاں کنائینی پر۔ نہ، نہ، جمبراں مچار، جمبراں یلہ دے، جمبراں یلہ بدے۔ جمبر وتی جاگہ برجاہاں اور تو وتی صحت ءِ خیالداری ءَ بکن اور بالکل برو وتی علاج ءَ۔ انشاءاللہ، انشاءاللہ کوشش کنگاں، دو سے روچ بعد گڑا ما در بیاں۔ جی، جی، بالکل۔ درا دو سے روچ برا لالا ہر بگوش کہ بھئی منی طبیعت شر نہ۔ اور ما وتی گلیں گوشداروکاں ہم دزبندی ہمے کنیں کہ آصف جان ءِ واسطہ دعا بکنیں کہ اللہ آئی ءَ را زوتاں چہ زوت وش بکن، پرچہ کہ جان استیں تہ جہان استیں، نادراہی بیماری حلت اے استاں، بلے مردم ءِ ایشانی واسطہ بلکن علاج کنگ یا علاج کنائینگ ہم سنتیں، او بیمار ءِ چیٹگ یا کہ تیمارداری ما گوشنے، اے ہم یک سنت عملے اور باید ما ایشی چک و پد مہ بیں اور ما وتی علاج ہم بکنائینیں اور ما دگر علاج ہم بکنائینیں اور دومی چیٹگ ہم ما برویں۔ سلامت باتے، لک منت وار آصف جان، سلامت باتے۔ منت وارم سر، سلامت باتے، روچ وش بات۔ جی، روچ شمئے ہم وش بات۔ آصف جان نادراہ انت اور ما آئی ءِ ہیل و عادتیں، آ شما ریڈیو سا گوش داراں اور ریڈیو گوش دارگ چنا شر ہیں، بلے نادراہ۔ جی، ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ چنڈی لکا پاڑا چہ گپاں۔ جی، جی، صالح وفا چنڈی لکا پاڑا ہے۔ دل باز وش بیت، تئی شہد و شیرکنیں توار گندے ہر دیں کہ من اشکنوں تئی ٹیلیفون تو کنا دل ہنچو گلا بال بی، یقین بزاں من نزانی کہ منا گوشنا گتا یا سر منی دردائیں۔ اے دوئیناں منا نوں پورا۔ اے تئی وتی مہر ءَ سر کہ تو مارا وتی قابل احترام سمجھگا ئے، تئی وتی مہر ءَ، تئی وتی شری ءَ، تئی وتی لائقی ءَ، تئی وتی کسانگی تو مارا استیں وتی استیں درور لیکگا ئے۔ نہ، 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 بہرحال مارا باز وش بی کہ تو مارا چہ دور وتی قیمتی وہدا چہ وہد کشے اور مارا گوانک کنے، ٹیلیفون کنے، ہمے بنگپ و سرحالانی سرا گپ و گال کنے۔ وتی علاقہ ءِ بارہ ءَ مرچی مارا بگوش، تئی علاقہ ءِ توکا اپڈیشن بوتا، اولا و 60 لوگ بوتگاں، نوں چنت لوگ پر بوتا، و آب و ہوا چونیں، موسم چونیں، اور باران چونیں، دریائے ہور چوناں، و ماہیگ کجام کجام استیں، و کجام کجام ماہیگ ہم کیتیں، و پاپلیٹ ءِ بلوچی چی ایں، ایشی ہم مارا بگوشوں، پاپلیٹ ءِ نام چی ایں؟ اردو پاپلیٹ گوشن، بلوچی چی گوشن؟ بالکل سر، مئے علاقہ موسم انو سک باز جوانیں، نود بھی ہم صبح سرا 11 بجے ٹائم بھی شنزگا ہیں مردمانی سرا۔ تو کہ وجہ ما تیاب ءَ ہما کہ سیل و روئے کہ سیل ہستی ما سواد ءَ بکنی، اودا ہم کوش ءَ دلبند ءَ لگی مردم ءَ یک تاہیرے بکی۔ جی۔ جی، جی۔ لوگانی توکا گیشی بوتا چنڈی ءَ؟ بالکل سر، انچو گوشن کہ تو ہما ٹائم آتگے نو مطلب 3 سال وہ گوستا۔ نو 3 سال گوستا، جی ہاں۔ تو تقریباً لوگانی آبادی ہم کچ و تعداد بھی گیشتر بوتا، چونکہ وجہ موسم ماشاءاللہ بھی سک وشیں۔ انو مئے کرا استیں بجلی پریشر استیں سیزن شروع بوگا ایں، نو ہچ ماہی چیزے، ہچ چیزے وڑ نیست، مطلب کہ بجلی پریشر بلکہ وہ دیستا۔ جی ہاں، جی ہاں، ایشرا چائنیز ورنتے من کلا۔ اے ڈنی ملک ءَ روت۔ بالکل سر، ہمیشی استیں باندا اگاں اے ہفتگ ءِ توکا شروع بہ بی۔ اچھا، ایشی نیاد شریں، شریں نیادے کارگا ایں، شما ایشی ءَ شریں قیمتی ءَ بہا کنے؟ بالکل سر، انو ایشی ءَ ہچ قیمت نیست ایں، پرچا کہ چائنا بھی شری طرف بھی زورگا نہ ایں، ما سیٹانی گوشگیں کہ سیٹ ہمیں چائنا استیں شریں ریٹ ءَ بھی زورگا نہ ایں۔ پرچا کہ مردمانی کرا انو مردم سک بے روزگار ءَ، مردم انو جان بوجھ کر اے چیز استیں دند کے وہ کنگا ایں کہ ما استیں لاپ و لانک بہ باں، پرچا کہ بے روزگاری ءَ نو آتا کہ مردم ءَ را مان پتاتگی نا۔ جی، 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 بالکل، بالکل، بالکل۔ گران بہائی، سک سودائی و بے روزگاری ہم استیں۔ دومی ایشی ما ہیل و عادت سرا گپ جنگا ایں اور ریڈیو توار شمئے گورا صاف ایں مرچی؟ ماشاءاللہ، بالکل انچو صاف ایں، موسم تو منی دیما نشتگے پورا گپ جنگے۔ نہ کنے، نہ کنے، نہ کنے۔ بہرحال انچو بہ بات اور ما شما دیم پہ دیم باتن نے اور انو تئی کرا کے کے نشتہ ریڈیو گوشدارگا ایں؟ انو منی کرا واجہ عبدالحمید انو نشتہ گوشدارگا ایں شو، انو بشیر وتی لوگا سے ریڈیو گوشدارگا ایں اودا۔ بلے، بلے۔ او مئے کرا واجہ اودا راشد ایں اودا، مئے کرکٹر ایں، جوانیں کپٹن ایں، اودا ہم گوشدارگا ایں وتی لوگا۔ بلے۔ کہ گوشداروک مطلب سک باز ایں۔ ہاں، ہاں۔ بہرحال من شمئے کسی کرا چیز نہ لوٹیں، بلے من جارازیں ماہیگے لوٹیں بشیر جانے کرا۔ جی، جی، لک منت واری شمئے مہراں، اے شمئے مہراں، سلامت باتے، وش و وشدل باتے، بلے چونکہ ما ایلو عادت سرا۔ ایلو عادت سرا گپ جنگا ایں؟ جی، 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 جی۔ ایشاں شما چون گندے؟ ما بچاراں کہ دنیا ءِ توکا مردم ہر کہ ایلو عادتاں چہ مجبور ایں، یک کرا وڑے وڑے عادتے گونی۔ او چوکی کناں، واجہ مئے کرا یک مردمے ہستیں، آ ہستیں، ما کچک گلو باں، آ ہستیں ہچ نہیں دی، پیدا باں خوشی، پیدا باں کہ مچ اے کارے کنگا، اے ہستیں گناہ کارے۔ گوشی نا، من اے یل کتا کہ ما ہستیں گلو آں پکشی چٹ کنگا، سجیں اے کچک گلو آں۔ اچھا، اے عادت کتا۔ بالکل سر، گوشی عادت من ایک بگندی بس منا انچ دی ایشاں پکش۔ نہ، نہ، یا سے نیچرے جوڑ بوتا۔ بازیں نیچرے جوڑ بوتا کہ کچک و دلوتانا نان دیگ، بلے مردمانا اناں۔ آئی واسطہ سیاہ دلی کشگ و بازارا روگ، زرے خرچہ کنگ، بلے آ چک و پد نہ بیتیں، بلے ایشاں آئی نیچر انچو جوڑ بوتا، ایشی کشگ پر آئی سک گران ایں۔ بالکل سر، مردم ہرچ کارے کن، بس عادت آئرا یک چیزے گوننگو، ہرو برو یک مردمے ہستیں، مئے کرا سامان گرگا دکان ءَ کئے کہ چونے آ ہر وہد ءَ اشتاپی، من جلدی سامان ءَ بدے، جلدی سامان ءَ بدے، سامان ءَ کہ تو دے وہدے نندی نو اشتاپی ءَ لگی۔ یعنی روگا بھی نہ رو، سامان بھی زوری، یہ ہوں عادت ہے۔ عادت ہے جی۔ مردم ہر عادت ہے بندوق ہے۔ جی، جی، نیکسٹ کالر تو چہ کے بی بی کہ زی منا عبدالباقی جاپان گوشی کہ ما مدام ٹرائی کناں تی نمبر نہ لگنتے۔ عبدالباقی جاپان آرا اگاں تو آئی نام ءَ اناؤنس کنے گڑا بلے تہنا عبدالباقی جاپان ٹیلیفون کا اے ٹیم ءَ اگاں تو اعلان کنے۔ بچار عبدالباقی بالکل ما ایشی گپا حمایتی ہاں، پرچہ کہ تئی ٹیلیفون بار بار نہ لگی زیادہ، ما اسے کوشش کناں، کوشش کناں، کوشش کناں، آنے والی کوشش بدولت مرچی ایک ہی لگے۔ جی، جی، بہرحال باری باری آؤ نہ لگی تے۔ منی دوست سنگتاں کہ سلام دیگ لوٹیں۔ بدے سلام۔ واجہ بخشی وفا، محمود بہار، لال دیدر، ایوب شاہ، نور تجابانی، انور بلوچ، غلام خدا رحیم وفا، جابر جان الہی، عیسیٰ مراد، بلوچ بلوالا، او رخسار دشتی ءَ مرچی بلوچ بلوالا ءِ نام ءَ استیں یک سوتے ندر کاں۔ جی، جی، ٹھیک ہے۔ کجا سوتے؟ اے واجہ کامران داد، واجہ قاضی صاحب ءِ پربنداں۔ قاضی صاحب ءِ پربند کجام آں؟ 14 ماسم بئیں تاں من ندارہ چارتا۔ جی، جی، جہد کنیں کہ ایشی ءَ را تئی گوشانی ندر بکنیں۔ لک منت وار وتی، وتی چاگرد ءِ لس مہلوک ءِ ہیالداری ءَ بکنیں۔ اور عبدالحمید ءَ چہ منی نیمگا چہ گپڑے سلام بدے۔ اگر گوش دارگ ءَ انت صحیح، اگر گوش دارگ ءَ نہ انت گڑا آئی ءَ را پہ رندتر سلام بدے۔ او بشیر جان مزاناں گوش دارگ ءَ انت، بشیر جان ترا منی نیمگا چہ گپڑے سلام۔ او وش و وشدل باتے، شما باز مئے ہزمت کت، باز مئے گما شریں یک رنگ و دروشمی ءَ، بہرحال شمارا چہ ما باز متاثر بوتیں اور شمئے علاقہ، شمئے بلوچی زبردستیں اور مارا سک باز دوست بوت کہ شما مئے باز خدمت کت، باز ہزمت کت اور شمئے گوں دل ءِ جہلانکیاں منت واریں۔ بہرحال یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ایاز جان، وش اتکے، مرچی گپ بجاں موقع ایں۔ وژنام بات سر، جوڑ وشے۔ الحمدللہ۔ اللہ پاک سلامت بکن ترا ہر وقت گوں کلیں کارندہ و گوشداروکاں۔ جی، جی، آمین بات۔ سر، باز وشیں بنگپے سرا تو گپا ئے۔ جی۔ اچھا سر، ما بچاراں کہ یعنی انسان ءِ توکا اگاں فرض کاں یعنی ہما شریں عادت بھی است اور خرابیں عادت بھی است نا۔ تو انسان یعنی کوشش بکن تو ہما شریں عادتاں وتی فرض کاں آ جو شریں عادتاں تو آ بلے فرض کاں آہاں یعنی فیل بکن، جیسا کہ یعنی یک مردمے فرض کاں نماز وانی ای عادت جانے توکا ہر وقت نا۔ تو یعنی ای عادت شریں عادت ہے، اگر یکے قرآن شریف ءِ تلاوت کاں، اگر یکے کتاب ءِ وانگ ءِ زیادہ شوق ہے فرض کاں، ای وڑیں عادت یعنی فرض کاں شریں انسان ءِ توکا۔ نوں تو یک مردمے فرض کن یعنی ہما نشہ ءِ اگاں ما گپا بجنیں کہ تو نشہ ءِ وڑیں یعنی سلیں چیز وتی جان ءِ توکا وتی عادت بنائینتا، یک روچے سگریٹے کشیت تو دومی روچا دگہ وڑیں مزنیں نشہ ءِ کن، تو اے چیز پدا سک باز خراب ہے نا۔ جی۔ نوں انسان یعنی کوشش بکن ہما کہ جو شریں عادت بنت تو ہمے عادتاں بزوری وتی فرض کن جسم ءِ توکا جاگہ بدن، چیا کہ ہما ترا عادت کہ فرض کن یعنی تئی ہستیں چاگرد ءَ را فائدہ دیگا ایں، ہمے عادت شر ایں۔ نوں آ عادت شر نہ ایں کہ فرض کن یعنی تو فرض کن یعنی آ تئی جند ءَ را نقصان دیگا ایں، تو دومی ایشی کہ ہما چاگرد ءِ واستہ مزنیں تاوان ءِ بہرے جوڑ بوگا ایں تئی ہمے عادت، گڑا اے عادت شر نہ ایں۔ انسان کوشش بکن کہ ہما گونڈے گونڈے فرض کن ہما غلطی ءِ جو عادت بنت ایں، تو اے وڑیں عادتانی سرا یعنی آ ملئی ءَ یعنی گرودار بکن تو آئی ءِ واستہ سک باز بہتر ایں۔ جی، جی، بالکل۔ مردم وتی کہ استیں اصلاحات ءَ کت کن، وتی جند ءِ ردیں عادتاں کشت کت کنت ایں، بلے دومی ستر تر بگوشی تو ضد کنے۔ سلامت باتے، وشدل باتے، ایاز جان، لک منت وار آگے گوں ہمراہداری کنے۔ سلامت باتے۔ اچھا، جستے ما کتگا، جستے جواب تئی کرا استیں نا؟ نیست ایں۔ جی، مئے بازیں گلیں گوشداروکاں مارا گوشدارگ لوٹگاں، بلے 14 ہما سمبہیں تہا ایشی ءَ ندر کنیں۔ قاضی صاحب ءِ پربند انت، توار کئی انت؟ کامران داد ءِ۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکن ات۔ دیوان ءِ گڈی ٹیلیفون آوار گیجیں، پدا رویں شمئے کلوہانی نیمگا۔ جی، وش اتک ئے، کیچ ءَ کجا چے؟ آواز شت، آواز نیست، آواز نیست۔ او منت وار شمئے کہ شما اتکے وتی قیمتی وہدا چہ وہد کشت۔ بلے نوں وہد پاس ہم بوتا وتی گڈی سیمسراں سر۔ نوں ما کنگائیں، کنگائیں ٹیلیفون، ٹیلیفون ہم لگے۔ گندے کمکے ہما فلائٹ موڈ سر جاوت بہ لگیتیں دست نا، گڑا بزاں ٹیلیفون شتگ ات۔ بلے آوار گیجیں، گڈی ٹیلیفون ہے۔ جی وش اتکے۔ وشنام بات، کدیگا چون ات؟ ما عبدالصمد چہ ملانٹ ءَ گپاں۔ عبدالصمد تو چون ئے؟ ڈاڈ وش ئے، شری جوڑ بوتگ ئے؟ الحمدللہ، شکر اللہ، شکر، شکر رندا درو وشاں۔ ما بالکل وش و جوڑ برابر ایں، بلے، جی، جی، چے گوشگ لوٹ ئے دیوان ءِ تہا؟ ما گوشگ لوٹاں کہ ما جنیں تئی نمبر، تئی نمبر نہ لگی، یا پرے تئی نمبر بدل کتا، ما کوشش کتا، پرچا ما ریکارڈنگ نہ، مئے سادہ موبائلے، ما قلم سرا لکھنے۔ ما کوشش کریں، کوشش کریں، یعنی باز نہ لگی۔ جی، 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 ہمے بالکل۔ واسطہ نی ما اے آواز نہ کنیں۔ اچھا، آوار بوت نہ کنے۔ آواز، بلے ما آستے آستے گوشن نے عبدالصمد ملانٹی، تو منا بگوش کہ، جی۔ جی۔ تو وتی یک سرگوستے منا بگوش کہ آ سرگوستا تو سک باز جنجال بوتگے، پریشان بوتگے، مایوس بوتگے، بے بس بوتگے۔ چوشیں سرگوست است تئی کرا؟ نہ، واجہ، آ وڑ نہ ایں، بلے مقصد چی کہ مردم چو کمو چو دسموڑ بی کہ ما، یعنی بار بزیراں، بار زرت نہ کاں۔ نہ، وتی یک قصہ ئے بگوش، بالفرض یا سالے، من ترا گوشیں ترا سمجھائیناں نا، یا سالے من شتاں ملکا، گڑا من چارے ہور بو، ملک ءِ، ہمے کہ ملک ءِ راہ ایں، ہمے کہ باغ ءِ راہ ایں، اے باغ ءِ رسگا چہ پیسر درمیانا یک کورے کیت ایں۔ نوں اے کور آر کہ کن گڑا مردم ہما دپا بند بی۔ نوں من تہنا ایوک من شتوں، آ وہدی جمبر نیستا۔ بلے نوں من ملکا کہ سر بوتاں، من پدا واپس اتکت نہ کو۔ نوں اے کورا شپی و روچی ءَ داشت، من نوں ٹیلیفون ءِ زمانگ نہ ایں، مردم لوگ ءَ ہم پریشاناں۔ نوں اے وڑیں سرگوستے من لوٹگاں، مشی تو اے وڑیں سرگوستے بوتہ اناں، تو بے بس بوتگے۔ نہ، واجہ، اے وڑیں سرگوستے تو ما، اے وڑیں وا۔ تئی ہچبر پریشان نہ بوتگے، ہچبر جنجال نہ بوتگے، تئی پسے گار نہ بوتا، تئی زرے گار نہ بوتا، کسے تئی گوما نہ میڑتا، و تو خوش قسمتی بوتگے و بہ باتے۔ جی، جی۔ انا، واجہ، انا، انا، منی تا زندگی گوستا، تا ما اے عمر رستگا، اے وڑیں سرگوستے من کتا، منا وتی قوم، یعنی بلوچ قوم سک دوست بوتا، پرچا کہ من نگوشتا منی بلوچ قوم، براتیں قوم، یعنی چما چی گلہ و آزاری بہ بی، بلے مقصد چی کہ ما ہما بنجاہ ءَ تئی ہما کہ گپ تو کتا کہ یعنی ہیل و عادت، جی، جی۔ مرچی دور مردماں ہیل و عادت بازیں خراب ہے۔ پرچا کہ بازیں نہ گوں آئی کہ ناراض کنے، آئی ءَ ایلو عادت گون انت۔ جی۔ یکے ءَ مطلب چی کہ رو نشہ بہا کا تو آئی ءَ وتی بازار خیال گور نہیں، یک ایلو عادت آئی ءَ گون انت۔ تو ستر آئی ءَ بکشے بئے، لیکن آئی ءِ ہما نظر و ہما آئی ءِ خیال، ہما کلدار ءَ کنے بکی پشتا چی بی میری بے، بلے من وتی ایل حالتا یلہ نہ کناں۔ جی، سلامت بات ئے، سلامت بات ئے۔ دومی ہمشی کہ یکے دومی را کہ مسیح راوگا ہیں، ناراض کنگ، یکے دومی برات ناراض کنگ، یک ہیلے۔ جی۔ دومی دزی، دزی کہ یکے دزی کو، یک ہیل۔ جی، تئی آواز شت۔ بہرحال، عبدالصمد ملانٹی تئی لک منت وار۔ دزی ہم یک ردیں عادتے اور بلکنا ڈونگی ہم یک ردیں عادتے اور بلکنا نشہ ہم یک بدیں عادتے۔ اور شما ٹیلیفون شوشے کہ ما جانان جانان ٹیلیفون نہ لگی، بلکنا ٹیلیفون ما جانے ٹیلیفون بے مل لارنے۔ چونکہ ٹیلیفون شہ ما تو موشتاں گوں مان بند کنے گڑا چوش نہ بی نا۔ گڑا ٹیلیفون گوشی ما وت سرا وت نہ ملیں۔ شما کوشش بکنے کہ ٹیلیفون نمبراں ایتیر تو بارگ بارگا گوش بدارے، پدا ہمیشہ بے مل لارنے۔ پمیشکا انگریزی ءَ گوشاں، let the finger do the walking۔ جی ہو، نوں ما کائیں شمئے چندے کلوہ کہ اتکگ انت، موبائلی ہماہانا ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ بنداتا مارا کلوہ راہی کتا، مئے بانکیں گوہارے جی گل دیوان ءَ دوست دارگ ءَ انت او گپڑے سلام دیگ ءَ انت وتی دزگوہار ندا و رخسار دشتی ءَ فرزانہ ءَ او لوٹ شاہجان داؤدی ءِ توارا سوتے کتگے، اگاں بیتیں تہ گوشانی ندر بیتیں۔ کجا سوت بہ بیتیں، بلے اتکا مہر جان بچکند، چہ کجا؟ چہ کلانچ ءَ چہ اتکا۔ سلام دیگ ءَ انت، وعلیکم السلام، او ندر انت بانک پری گل دشتی ءِ نام ءَ شعرے، بانک مہلب وفا ءِ نام ءَ، بانک نصیبہ بلوچ ءِ نام ءَ، بانک بانی ءِ نام ءَ، بانک زہرا بلوچ دشتی ءِ نام ءَ، بانک ریحانہ گل ءِ نام ءَ و بانک بانڑی دشتی ءِ نام ءَ۔ آ ہست زمین ءَ ماہے نوکیں جاگہے، ہست زمین ءَ ماہے نوکیں جاگہے، آ دگہ دنیاہے نوکیں جاگہے، رنگ رنگیں جیڑگاں گوں سیل کنت شاعرے بیگاہے نوکیں جاگہے، بے نیاز و بے طلب بے حاجتا دست کپیت ہمراہے نوکیں جاگہے۔ ما وتی، واہ زبردست، ما وتی ویرانی ءَ بازار کنیں، ما وتی ویرانی ءَ بازار کنیں، دور یک درگاہے نوکیں جاگہے۔ مئے نصیباں انت، مئے نصیب انت آزمان ءَ درپشگا۔ واہ، مئے نصیب انت آزمان ءَ درپشگا، تئی وڑیں ہمراہے نوکیں جاگہے۔ زبردست، زبردست۔ او دیم تہ ارشاد پرواز ءِ پربندے۔ ویل چو ارشاد گاریں عاشقاں، من گوشاں تئی نگو سر، تو پر رندا لکھتا ارشاد پرواز۔ ویل چو ارشاد گاریں عاشقاں۔ بچار شعر کہ شاعرے کہ نبشتہ کنت، او آ پکا ایں شاعرے کہ بیتیں، او یقیناً ہما وانوک گوشی ما آئی دپا، بلکنا ریچ کیت نا، ما شی یک رندے پدا وانی جاوید۔ ہست زمین ءَ ماہے نوکیں جاگہے۔ ہست زمین ءَ ماہے نوکیں جاگہے، آ دگہ دنیاہے نوکیں جاگہے، رنگ رنگیں جیڑگاں گوں سیل کنت شاعرے بیگاہے نوکیں جاگہے، بے نیاز و بے طلب بے حاجتے، بے نیاز و بے طلب بے حاجتا دست کپیت ہمراہے نوکیں جاگہے، و ما وتی ویرانی ءَ بازار کنیں۔ ما وتی ویرانی ءَ، بزاں تہنائی ءَ، ہلاسی ءَ بازار کنیں۔ دور یک درگاہے نوکیں جاگہے۔ او مئے نصیباں، مئے نصیب انت آزمان ءَ درپشگا۔ مئے نصیب انت آزمان ءَ درپشگا، تئی وڑیں ہمراہے نوکیں جاگہے۔ او ویل چو ارشاد گاریں عاشقا، سہب یک بیگاہے نوکیں جاگہے۔ واہ یار واہ، زبردست، باز وش ارشاد پرواز ءِ پربند، باز وش ات۔ بانک سنگینیں گوہار مہر جان بچکند تو راہی کتگ ات۔ ہمے دابا مارا اقرا گوشیں کہ تئی سوال ءِ جواب برونکیں۔ برونکیں، برونک ہمیشی کہ ما سرے وسپیں، ما کاپرک کہ بازے کاپرک گوشی، بلے برونک نہ، ایشی ءَ را منی ہیالا منجا گوشاں۔ جاوید گوشی جلدی بگوشی کہ نزانتے منجا، نپادانی سرا منجا، منجا ءِ سرا نپاداں ایر کناں، مئے گالوارا منجا ءَ گوشاں۔ نوں من نزاناں شمئے گا برونکی گوشاں، بلکنا بوت کت کن۔ جی ہو۔ جی، گوشیں جست ءِ پسو منجا۔ کے گوشگا ایں؟ سلامت بات ئے، وشدل بات ئے، باز جوان۔ تئی نام کئے ات؟ انور جان۔ انور جان، بالکل ہمیش ایں کہ تو ہم داتا، ما ہم داتا جست۔ ایاز حسرت گوشیں کہ سلام قدیر جان، نشتگاں تئی مراگشا دلگوشاں و سلام کل ریڈیو گوشداروکانا۔ جی، وعلیکم السلام۔ بانک بانی تئی کلوہ اتکا، تئی جست چی انت؟ نپاداں چی ءِ سرا ایر کناں؟ برونک ءِ سرا ایر کناں۔ باز بلکیں علاقے گالوار ءَ ایشرا برونک گوشی، بلے مئے کرا منجا انت۔ و برونک ہمائی ءَ را ما گوشیں کہ ما سرے وپتگیں، جاوید انچش نا؟ کاپرکی، باز کاپرکی گوشی ہمیشی را چو تحتگے وڑینے بلاہینے کرز بند کناں و مردم آئی چیرا نشت نہ کن، بلے کاپرک بی، بلکہ سرا ایران ہم شتا پدی ما ایشی را بنک گوشیں۔ جی، شمع مسکین گوشی کہ کجابہ گوشنت، کجابہ اشتر سرا دینک بسر آ دگرے۔ نہ گوشنت کجابہ، منجائی گوشاں، بچارے سیدا، سید گنجا بچارے۔ بانک بانڑی، سلام گوشیں کہ my best جارچین قدیر واحد جی، تی لک منت وار، تو مارا بیسٹ گوشتا۔ وشیانی منگیراں باتے تو گوشگئے و ماشاءاللہ تی دیوان باز وشیں۔ نوں وہد و پاس بوتا ہلاس اور دیوان گڈی بہرا جاوید جان، سوتی فرمائش بوتا خاصی رنگا نہ بوتا۔ جی، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شریں ہیل بزورے، ہرابیں ہیلاں چہ در، عادتاں چہ در بیائے، او وتی چکانا شریں ہیلدار بکنے۔ او اگاں آئی ءَ را زر کلدارے یکے ءَ دات، آئی ءَ را مکن بکنے۔ اور آئی ءَ را بگوشے کہ مسترینانی توکا منندے، آئی ءَ را ادب بسکارینے۔ گڑا یقیناً آ کہ ادب کہ سکی، گڑا تئی نام زندگ بیتیں۔ تئی نام کہ زندگ بیتیں، گڑا یقیناً اخلاق زندگ بیتیں۔ اخلاق کہ زندگ بیتیں، عادت زندگ بنتیں، عادت کہ زندگ بنتیں، مردم زندگ بنتیں، مردم کہ زندگ بنتیں، گڑا دنیا و اے جہان و آ جہان درہا وش باں۔ دیوان گڈی بہرا جاوید جان، مرچی منی پسند سوتی، اگن تو پرے کنے۔ بالی مرگاں گندے برزا بال مکن، نوکیں دوستی زورے کوہنینا بے حال مکن۔ شہیدیں زلفاں گوش پشتا قبر بکن۔ نوکیں دوستے گندے کوہنیناں بے حال مکن۔ گوشداریں نصیر احمد ءِ گڈی پربند شمئے کلانی ناما ندریں۔